مهار فرصة مهارواني بلدو دائرة عزة المنبر أحمد حمزة. بسم الله الرحمن الرحيم. عزة الرئيس ميادو من مجلي هو غامي كوروي بحسكي أرغول من رأيتون مجلي هو سرقار هنغم غبار تريا وناني كيها من بركتو عزة الرئيس أرغول من فاحق ودرنوال بينهم قانون أساسي ساتي باتيري سوانا مادايا قانون أساسي دوست سالس ديوانا مادايا ميوتي بينهم غدي إيفا ستيغ باتيريسون ماداغ واني وزيرون مجليه كومي ممبرك وس قانون ساسية قانون تباب رئيس الجمهورية اميك حوال كورا اميها مسودية اخلاص تر کما تدوير کما اكو ادا كورم واني ميگه تريغا انني بي کانتا تحيمن آده مي انني وزيرون مجليه بابو غليه آده خاصة کو دوست سالس دوان مادايا گوڑيگن هم ميواحكت باد سلامتی کم خدمت ہنگام وانی وزیروں کے مجلی ہوگے ممبرے کے بیلوں کے داشن نے اے وزیرے کے بیلوں کے داشن ہنگا سلامتی خدمت کانکما گلگن رئیس جمہوریہ شاہ رئیتوں کے مجلی اے وزیر کو جواب داری وام وان آدھے می قانون اساسی لیے بھی فاہمی میاگنڈو ان اساسا کی علون قبول کراگتوگا رئیتوں کے مجلی ہا سیاسی بار تکوں جواب داری کرو الگون میں دن میں متانگ واحق دیکھ کے عزت ممبر خرد فشی دکن دائرہ عزت ممبر محمد نشید ودال وچ سفیننا بہے کتن رئیس جمہوریہ بار دیفا وانی ہمیں کنی ساتے فانرون مادے کنڈلی گیاں حقیقتا خلاف رانگل نوم واحق ساتے ایک ہون مادہ کی کیا تم دونانی ساتے ایک ہون مادہ شویانی ہوئے دولتو گے امی ماتی ریا کی ادھی سرکارو گے امی ماتی ویریا کی ادھی سفیننگ Alon takurar kodna adi sifang emme mati veriye ki raisu jumhuriya. Adi satek fanarwana maddaga kitan number to oti raisu jumhuriya divehi rajyega istiqlala divehi rajyega emanik fana hawadu kureyfawa wazifaga wajib ada kurumattaka kuranjehe kantata kurumattaka kuranjehe kantata. Adi migotun alon fahakullan satek fanarwana maddaga labiyan. وزیروں کے مجلی اشا رئیس جمہوریہ کے مقام کے واجب ادا کرمٹکا بینوں و مقام تک میہوں این کرما مقام تک میہوں وکی کرما میہوں کے استعفا قبول کر آدھے الون درنوانی دوی ست سالیس آدھے دوی ست تیریس نوون مادہ بنفاوا سلامتی کم خدمت انتظام کو ہنگا اصول تا بیان کرا قانون رئیتوں کے مجلی ہوں فاس کرم بانے آدھے میں قانون الگون میں قانون اساسی کے رئیتوں کے مجلی ہوں قانون رئیس جمہوریہ یا دیفا و بار تکا مسئولیت قانون اساسی کے داشوں نوفلے گوتے قانون افدہ بینام ای قانون بانی باطل آدھے نمانو کریں الگون درنوالوں بینوں بے دیم میں عزت ممبر ویدال ویج قانون اساسی اسلاح کرمو کے بار و اسمی مجلی ہے لیفا وے دوست فستل سبون مادہ کے بنفوانی کی کہتو اما داغبنا قانون اساسی اصلاح گنویڈی رئیتوں کے مجلی ہوں کے جملہ ممبروں کے حتر بیکوڑا تیم بیگا قلب بیت فاس کورا گام میں قانون ہوں میادو میبیلوں آلوگن میں مسکر کورا کما کی رئیتوں کے مجلی ہوں می قانون اساسی اصلاح کرو ای آلوگن قبو کورا گو تو می مجلی میار کورا کورا شکریہ شکریہ عزت نمبر